نیکی نسبت کرن پنیس معبود برحکس کن سوچ اعلان کرن سورت العراف کی حواله الحمدللہ الذی هدانا وما الحمدللہ الذی هدانا لحاذا وما کننا لنهتدی لولا ان هدانا اللہ یل اللہ تعالیٰ سن رحمت سود مسلمان جنت تسواتن بیان کر چونت مین دلی قرارن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو گسن کا جنت سندر داخل پنیو عملو سود یم صحابیوز تمو زیرخت چالاخ تمو یتوی بوزی ہوت کہوین گسن جنت سندر داخل پنیو عملو سود تمو قرارز قالو وما انت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تاہی متعلق کیا حض تھاو اس زن تاہی متعلق کیا حض تھاو اس ایمان کیا حض توی تی گسیونا جنت سندر داخل پنیو عمل مبارکو سید صلی اللہ علیہ وسلم تیز گئی عمل مبارک سون گئی عمل یستکا صفت اوصاف ریلیٹڈی کرن نسبتی کرن کائنات کس امام برحک صلی اللہ علیہ وسلم سچو تبرک بنن سچو نپت خالی عمل بنن سچ عمل مبارک بنن اور کی مبارک بنن جبین مبارک بنن صادر مبارک بنن سچ پت تبرک بن اس چن تبرک اس منافی مگر اس چوانن من یہ مفرد گو سوئی تبرک گو سوئی یس بیان اس کرمت اللہ تعالی ہن یس بیان اس کرمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو گسن کا جنت سندر داخل پنیو عملو سوت مسلمان گئی عرض داش توہی متعلق کیا حض تھاو اس ایمان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا حض توی تی گسیو نا جنت سندر داخل پنیو عمل مبارکو سوت فرمو بے شک گسن بت جنت سندر داخل پنیو عملو سود پنیو عمل مبارکو سود مگر مسلمان ین غلط فہمی اندر شکار گس سونچ ایمان سونچ اعتقاد سونچ منحج یوت تائم ن داخل گس یوت تائم ن قدم مبارک ترائے گنت جنت سندر کائناتک امام برحق صلی اللہ علیہ وسلم تو تتائم گسن جنتک دروازی یاد یس جنتک محافظ چ جنت کس دروازہ سے روش در چ تمس چ ہدایت آمد کرن تمس چ اطلاع آمد کرن تمس چ حکم آمد کرن جنتک درواز یل ترائزن مگر یل دستک دی دستک وول پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یس جنتک محافظ آسے سو ان کم حض چھو یم جنت دست کس درواز دستک چھو دیون کرکس انا محمد صلی اللہ علیہ وسلم بہت چھز محمد صلی اللہ علیہ وسلم یس جنت کس درواز دستکت چھو دیوان یس جنت تک محافظ آئیس تمیست تل کرک نیرت اہلا و سہلا و مرحبا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خوش آمدید موسٹ ویلکم
تهدي خاطر كائنات كي إمامي برحب صلى الله عليه وسلم متحدث يي هداية آمدين متحدث يي حكم آمدين درواز ترائزين تطام يوتا تائمنا قدمي مبارك ترائي گوڑ جنة تسندر كائنات كي إمامي برحب صلى الله عليه وسلم مگر اشي امت تس تحرير بخشن جمعهز اندر جمع قصن والي اجتماعهز اندر قصن والي درس قرآن حچن والي ريش تاون والي توب تاون والي ين گمندس اندر گرفتار قسخ ين تکبرس اندر گرفتار قسخ ين جباسي پنشاي مكر کا قلفتا نانا قسن کا جنت تستو تتام یوتا تائمنا رب صد رحمت والی پنیس بند ذات پاک حضرت اللہ جل شانہو و جل ذکرہو اللہ تعالی چو رحمت خزان تھاون اللہ تعالی چو رحمت سمندر تھاون